علیکم، میں سئیں شعیب لشاری، وستی کھوئیاں، موضع محراب والا، تحصیل احمد پور شرقیہ۔ سر، بیسیکلی تاں میں ڈپلومہ کیتا ہوئے، لیکن او جاب چھوڑ تے زمیندارا، چونکہ اچھا کم ہے، منافع بخش کم ہا، ہݨ وی ہے، لیکن اگر ایندے ریٹس اچھے مل ونڄن۔ لیکن اڄ کل جیڑھا ہے ماحول تھوڑا جیہاں ٻیا تھی ڳئے، 11000 تے ڈی اے پی پہنچ ڳئی ہے، یوریا اویلیبل کینی مارکیٹ دے وچ، ڈیزل مہنگا تے بجلی وی مہنگی تے بیجاں the problem ہے تے کھاداں دا وی پرابلم ہے، ڈھیر سارے پرابلم ہن۔ اے ہݨ ݙیکھ گھنو کہ مہینے ݙیڈھ بعد ایندی چݨائی تھیوݨی ہے، تاں اے مسیں فٹ دی کینی، تاں اساں ایکوں کیویں سروائیو کریسوں؟ تاں ساݙے واسطے ٻہوں پرابلمز ہن۔ ایں سال ریٹ دی وی تھوڑی جہی مسئلہ، پرابلم سݨݨ اچ آندا پئے، اللہ کرے ایویں نہ ہووے۔ تے بس اللہ کول دعا ہے، اللہ خیر کریسی۔ کتنی کاٹن ایں دفعہ ہے کاشت اور کتنا خرچہ تقریباً ہݨ تک اوسط ایکڑ دے اتے تھی ڳیا ہوسی؟ سر، 15 ایکڑ کاشت ہے میݙی، اندازاً 35 توں 40 ہزار اساں کراس ہیں، کیوں جو ڈیزل دی مد، بجلی دی مد، پیسٹی سائیڈ، بیج تے اے سارا رلا ملا تے ہک کیلکولیٹ تاں صحیح معنی کینی، لیکن اندازہ ہے 35 توں 40 ہزار اساں کراس ہیں۔ تے حالی ادھا کم یعنی کہ پہنچے، ادھل تے پہنچے ہیں، چونکہ نویں مہینے دی تقریباً مڈ تک یا نویں مہینے دے فرسٹ ویک ہے جیڑھا نا ایندی چݨائی تھیسی، تاں تساں آپ اندازہ کر گھنو۔ ہݨ اے فٹ دی ساکوں کتھاں کرے، فٹ دی کپاہ وی کینی، اے کتھاں کرے ساݙے خرچے پورے کریسی۔ 15 ایکڑ تقریباً 6، 6.5 لکھ کراس ہے۔ تے مزید اتنا تقریباً یا ہیندے کنے تھوڑا جیہاں گھٹ ودھ ٻیا وی حالی انویسٹ تھیوݨے۔ بس، رب تعالیٰ کول دعا کرو کہ ساݙے کساناں تے اللہ کوئی رحم کرے۔ اچھا، کجھ کسان ہیں ایریے دے وچ وی آہدن کہ اساں ٻہوں اچھی فصل چیندے ہیں، 50، 45، 50 مݨ تک نا روہی دے علاقیاں دے وچ، اور کجھ کاشتکار ہن جنہاں دی 10 مݨ، 15 مݨ، 20 مݨ ایکڑ آندی ہے، کپاہ دی اساں ڳالھ کروں۔ تہاکوں لڳدے کہ کیا کتھاں کوئی مشکلات، مسائل ہوندے ہن جتھوں کاشتکار دی پیداوار رہ ویندی ہے؟ سب توں وݙا جیڑھا پرابلم ہے، پہلا پہلا بنیادی پرابلم ہے، ساکوں جیڑھا نا اے سیڈ مافیا پی ویندے کہ ساکوں ݙکھایا کجھ ویندے، ݙتا کجھ ویندے، ساکوں پہلا اتھاں کریا ویندے۔ نمبر 2 اور اہم ساکوں پیسٹی سائیڈ ٻلہا ویندی ہے، کیونکہ پیسٹی سائیڈ دی کوئی چیک اینڈ بیلنس کینی، دوا دے ریٹس او کتھاں پہنچ ڳئے ہن، لیکن اوندے اندر کجھ ہوندا کینی، اثر کریندا کینی۔ وائٹ فلائی ساݙے کنے جیت ویندی، اساں ہار ویندے ہیں کسان، وائٹ فلائی ساݙی فصل برباد کر ݙیندی ہے۔ تے بس اے پرابلمز ہن اتھاں کرے، بیماریاں ہن، کوئی پیسٹی سائیڈ تے کوئی ایکشن گھنݨ والا کینی، کوئی او کینی۔ لیکن ایں دفعہ امید ہے کہ اچھی فصل تھیسی؟ سر، تہاݙے سامݨے ہے، مہینے ݙیڈھ اچ کتنی ہک اچھی تھی ویسی؟ تساں خود ݙسو، فٹ دی کینی یا فٹ دی رکھ گھنو، اے مزید فٹ کر ویسی، 1.5 فٹ کر ویسی، 2 فٹ اے تاں کینا بݨسی ڳالھ۔ 40، 45 مݨ کیا، 10 مݨ وی گھائی نہیں آندا، 20 مݨ ایکڑ دی اوسط ہی کپاہ دی تاں نہیں آندی۔ لیکن ول وی ہیں کپاہ دے اتے تہاݙیاں شادیاں، خوشیاں، گھراں دے سارے کجھ منحصر ہے سر، سارا کجھ منحصر ہے۔ اے ساݙی سال دی فصل ہے، 6 مہینے دی نہیں۔ ہیندے وچ اساں سارے ارینجمنٹس کرنے ہوندن، کوئی چیز گھننی ہوندی ہے، کوئی چیز شادیاں کرنے ہوندن، سارا سال اساں ہیندے چوں ہی کھانے ہیں۔ تے اگر اے نہ تھئی تاں اساں تاں رل ڳئے ہیں۔ تاں اے تساں ہݨ ݙیکھ گھنو کتھاں کرے مہینے دے وچ ڈیزل پہنچا ݙتے نے تے بجلی کتھاں دی کتھاں پڄا ݙتی نے۔ تاں تساں خود ݙسو کہ تہاݙا دل منیندے کہ اے 40 مݨ یا 50 مݨ اے وگھا یا ایکڑ ݙیسی؟ کہیں ویلے کیا نہ ݙیسی، 10 مݨ وگھا ہی اوکھی ڳالھ ہے۔ تاں تساں خرچہ خود ݙیکھ گھنو۔ اوں توں بعد ریٹس the وی سݨݨ اچ آندا پئے کہ 6000، 6500، میکسیمم 7000 تک ہے۔ تاں اوندے وچ تساں ݙسو اگر 10 مݨ ہی تھیوے 70000 تے ساݙا ایکڑ دا خرچہ آ ونڄے تاں ول کیا بچی ساکوں؟ ٹھیکے تے اے ہݨ 40000 ایکڑ نال ٹھیکہ ہے ایندا۔ اساں او وی انہیں چوں مائنس کرنے ہن، اساں ایندے وچوں حصے وی ݙیوݨے ہن، لیبر وی کرنی ہے، خرچے وی کڈھݨے ہن۔ کیا کجھ آسی ساݙے کول اتھاں؟